السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ چون اتاں شما؟ سجے جوڑ ئے، وش اتاں؟ مرچی بلوچ کلچر ڈے ایں، من طرفا چہ شمارا سجینانا باز باز مبارک بہ بی بلوچ کلچر ڈے۔ اور منی بازیں مردم منا ریکویسٹ کتتا کہ میں بلوچی کو ویڈیو بہ بنائیناں۔ بہت سارے لوگوں کی ریکویسٹ سے میں آج بلوچی میں ویڈیو بنا رہی ہوں۔ تو ہمیشیں بازیں مردماں اے بھی منا گوشتا کہ جو استیں تو وتی ویڈیو دیما نیارے، وتارا دیما نیارے، گڑا تو اے پیم تئی چینل گرو نہ کاں۔ ما گو اللہ مالک ایں، چیا مئے کرا مئے فیملی اتکا اے چیز الاؤ نیست ایں۔ بازیں مردم شتر زاناں اے چیزا کہ مئے کرا نہ بی الاؤ۔ I hope کہ منی ویڈیو، منی چینل انچو بھی جو استیں، انشاءاللہ اللہ کاں تو دیما در کیتیں۔ شمے سپورٹ انا، شما منا سپورٹ کنیتاں اور باز باز مطلب تھینکس منی آ سجے سبسکرائبرانی واسطہ۔ آپ سب سبسکرائبر کے لیے بہت بہت شکریہ۔ شمے وجہ چہ ما دیما اتکگاں۔ نی چلو اسٹارٹ کنیں ویڈیو ءَ۔ مئے بلوچانی ناشتہ مرسوابی، دگہ مرسوابی، کابلی، پراٹا صوبے سرا، دگہ شک روٹی بھی بازیں مردم ورنتیں۔ ما کسان بیتگیں تو لیاری ءِ ناشتہ ءِ ہبری دگریں، باز زبردست اودا ناشتہ بی۔ اودے ناشتہ ءِ ہبری دگریں، باقی سجی وجی و شما سجیناں خبریں، باز فیمس ایں مئے بلوچانی۔ اور بلوچانی یک ہبرے، ہمیچو بھی بلوچ امیر بہ بی، ہرچی بہ بی، لیکن مارا جالا نندگ ورگ وش بی، زیادہ شر لگی۔ ہم بلوچوں میں چاہے بندہ جتنا بھی امیر کیوں نہ ہو، لیکن ہم لوگوں کو نیچے بیٹھ کے کھانا اچھا لگتا ہے۔ ہمارے مطلب کلچر میں ہے، ہم نیچے بیٹھ کے کھانا پسند کرتے ہیں۔ اور شریں ہبرے، مئے سنت بھی ہمیشیں کہ ما جالا بنندیں نان بوریں۔ مئے بلوچی گد، مئے پگ باز شر۔ باقی منا و باز شر لگیتیں شلانچ، باریں شمارا شر لگی، شما کمنٹ بکنے منا بگوشے۔ مئے بلوچ بانکلیک باز شوقے سرا وراں، منا بھی باز پسند ایں بانکلیک۔ اور عربی ءِ توکا I think باجلا گوشنتیں یا باجلا ما باز شوقے سرا وریں اور جو استیں عرب بھی باز وراں اے نا۔ دگہ مچھی مارا بلوچانا باز دوست بیتیں۔ یکے بیتیں ڈرائی فش، ڈرائی فش جو ہمشیا ما بلوچی توکا سورے مچھی گوشیں۔ سورے مچھی، آلو سورے مچھی ءِ بوڑ باز زیادہ، اور جھینگا ءِ بریانی بلوچی تو باز زبردست، جھینگا ءِ بوڑ بھی باز وشاں، بریانی بھی باز، اور مچھی ءِ جو استیں ما بریانی بنینے آ بھی زبردست ایں۔ اے وا لازمی بیتا ویڈیو ایڈ کنگ۔ ظاہر سے برے ما ہما جگہ بلوچاں اودا بخور اور اے واسطے استیں کہ اور اے ضرور ما دوت دیں سوچکی اور کندرک بھی لہتے مردم باز دوت دیں۔ کندرک سوچکی بھی ما باز زیادہ شوق ایں، منا باز پسند ایں سوچکی۔ شمارا پسند ایں کہ انا، شما منا کمنٹ بکنے بگوشے۔ اور ہمارے بلوچی کلچر میں تلوار کا بھی بہت مطلب ہے کہ اچھا پسند کرتے ہیں۔ ہم اونٹ بہت پسند کرتے ہیں۔ کھجور اور دہی کی کمبینیشن ہماری ہوتی ہے۔ دہی اور مطلب کھجور کے ساتھ ہم دہی کا کھانا بہت پسند کرتے ہیں۔ اور اونٹ، گھوڑے بھی ہمیں بہت پسند ہے بلوچوں کو۔ ہمارے بلوچی ڈریس بہت خوبصورت ہوتے ہیں، ہینڈ میڈ ہوتے ہیں، اس میں بہت محنت کر کے وہ لوگ بناتے ہیں ہمارے جوڑے، جس کی وجہ سے وہ بہت ایکسپینسو ہوتے ہیں۔ امید ہے آپ کو میری ویڈیو اچھی لگی ہوگی۔ ملتے ہیں نیکسٹ ویڈیو میں۔ اللہ حافظ۔ Thanks for watching.